راما پنهنجي قسمت کي چوان. خير ته آهي؟ بس يار ايڏي خير نه آهي. ڇو ڇا ٿيو؟ بس وڏو ڪجهه مسئلو ٿي ويو آهي مان سان. تو سان وڏو مسئلو ٿي ويو آهي؟ بلڪل. اي حال پنهنجا ڪهڙا ڪري ڇڏيا اٿئي، گاڏين جو مالڪ گاڏي به نظر نٿي اچي، خير ته آهي؟ اصل ۾ رڪشو وڪيم مان. رڪشو وڪيم مان. هي ڙي هي، هلو مٺي آ، هلو جي. اڄ چيم وڳو وٺي آ، اڄ لوڊ ڪرائي اڄ ائين چيو. اهو ڪم ڪندو آهيان ڇا؟ ادا مان عشق ۾ تباهه. اڇا عشق ۾ تباهه، مان چيو اهو ڪم ڪندو مان. عشق ۾. ها. عشق ۾ تباهه ٿي وئين؟ ها عشق ۾ دا. رڪشو کپائي؟ رڪشو کپائي. ڪيئن؟ اهو ائين مان چيو مٺي هلو مان اچان ٿو، اها چئي اڄ مان کي 5000 جو وڳو وٺي ڏي، وٺي ڏنو. اڄ مان ڏي لوڊ ڪرائي، ڪرائي. اڄ مان بيمار آهيان، مان ڏي 1000 موڪل، مان موڪليم. مان ائين رڪشو وڪڻي تباهه ٿي اڄ هتي ويٺو آهيان. ها. ڪار؟ ها ڪار، ڪار اها به کپايو. اها به کپائي؟ ها. ڪي اها ڪيئن؟ اها به عشق ۾ تباهه ٿي وئي هينئن. اها به هينئن ان ۾ به تباهه ٿي وئي؟ تباهه، اها به ان ۾ وئي؟ ها وئي. اهڙا مٽيون بي اها ڪيئن وئي ڀلا؟ اها ائين وئي عشق جي ڪڍ لڳم نه گهڻو. ڪار ڪيئن وئي؟ ڪار اها عشق ۾ وئي نه مٺي ڏي وئي. اها به عشق ۾ مٺيء ۾ وئي؟ ها. شڪي ٿي شرم ڪر. رڪشو به وئي، ڪار به وئي. پر ڳالهه ٻڌ. ها. او بابي واري پينشن؟ اها به کپي وئي. اهي 35 لک ويا کپي؟ اها به هن ۾؟ ها. هيڏي. اهو به ائين؟ ها. اهو به ڏناسين؟ پئسا روڪ ڏناسين يا ڪا شيء وٺي ڏنيسين؟ اڙي اهي گفٽ اهي بيٽريون، سولر واريون پليٽ، اهي الائي سر پلي سر جائي نه جائي. وڏو ڪونهي ڀاڳو آ. اڇا ڀلا جڳهه ته آهي نه، جڳهه ۾ ته ويٺو آ نه. نه ڀاء اها به کپائي مان. اها به کپائي؟ ها خدا جو قسم. تون به عاشق آ. اها ڪيئن؟ اها به ائين وڪيو. اها به ان ۾ وئي؟ ها پڇا نه ڪري ڏي واڳو ادا مان گهڻو تباهه ٿي ويو آهيان ڏيو. ٻڌ. ها. او هلو اهو ٻڌ. ها. سڀ ويا؟ سڀ ڪجهه کپائي اڄ برباد ٿي ويا. هاڻي ڇا ٿو ڪري؟ هاڻي ڪراچي ۾ رڪشو هلايان ٿو ڊرن ڊرن ڊرن. هل يار مان توکي ڪاٿي ڳوليندو وٺان ٿو جان ڇڏاء يار اسان نوڪر آهيون ڇا توهان جا. ڇو خير ته آهي؟ بابا هي ته ٽيون مهينو اٿس منهنجي جڳهه ۾ ويٺو آهي مسواڙ تي ڪرايو رهيل اٿس اڄ سڀان اڄ سڀان اڄ سڀان ڊيلي دلاسا. ڪرايي واري جڳهه ۾ ويٺو آهي؟ ها. پوء ڪرايو هن کي نٿو ڏئين؟ ڏيندومانس نه. ٽيون مهينو آهي سائين ٽيون مهينو آهي ڊيلي ڏٽا ڏي ٿو صبح مليو شام ڏيندومانء شام مليو صبح ٽيون مهينو آهي ڳوليندو اٿو ته لوسي کي. ڀلا ڪرايو ته پنهنجو مال تي ڏي نه کڻي هو ويو پر ڪرايو ته ڏي نه. مسئلو هي آ هي لعنتي رو عشق ڪري ٿو عشق ۾ تباهه ٿي ويو آ ڪار کپائي گهر کپائي ۽ ٻيو رڪشو کپائي سڄو ڏينهن هاڻي جڳهه تو واري مسواڙ ۾ ويٺو آ هاڻي هن ڪري تباهه ٿي ويو آ لعنتي رو هاڻي هن کي ٿورو مهلت ڏي ٿو ڪي ڏيندو. ٻڌي نٿو اهي پئسا پنهنجي پيء جي پينشن جاء پنهنجو معذور ڀاء ئي هن کي ڏيان ننڍڙا ٻچا ٿي گهر جي سيٽنگ ڪريان گهر به انهي عشق ۾ کپائي ڪار به انهي عشق ۾ کپايائين رڪشو به انهي عشق ۾ کپائي ٻڏي نٿو مري. شرم نٿو اچئي اڙي ڪجهه ڀئي ٻچن جي لاء ڪري ڪن عشق ڪندو ٿو وتين. بابا اڄ اٺاويهه 29 تاريخ ٿي 5 تاريخ ٽپڙ کڻ منهنجي جاء مان لڏ ڪي ڪئي آ جاء نه ڏي ٿو منهنجي. مان ڏيندومانء پهرين ته مسواڙ. نه نه 5 تاريخ پنهنجا ٽپڙ کڻ. متان ڏي ئي اڳي هلي ڪري. بابا مان کي هن ٽوٽري کي ڏيڻي ناهي نه جڳهه. اهڙو ته مان مولائي اچي ٿو هلي. ادا هاڻي علاج ڪري ٿو. سائين بس 5 تاريخ ٽپڙ کڻ. ادا مڙئي قصاص ڪري. مان هيڙي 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 لعنتي کي ڏيندم ئي نه جڳهه. اڙي يار هيڏي 2 منٽ ويهه ته ويهه ته يار ويهه هيڏي ويهه. اڙي لعنتي را ڪم ڪري ڇو ٿو؟ هاڻي توکي گهر مان به ڪڍائي ٿو ان ۾ جنهن ۾ ويٺو آهين تون. بس هاڻي مان چوان ٿو توبه ڪندم روزگار ڪندم رڪشو ڪراچي وڃي هلائيندم. هن کي مسواڙ موڪليندم هن کي تون چئو ته ٿو ٻڌاء. اڙي تون هن کي چئو نه مان چئو توکي ڏيندو مسواڙ. ڏوٿي ۽ فضيلت تنهنجي هڪ هفتو ويو ٻيو هفتو ويو. خير ته آهي؟ خير ته تون ڇا ٿيندو آهين هتي؟ دوست آ منهنجو. دوست تنهنجي دوست يا پرڪر هٽا ٿي ٽيون مهينو آ سودو کڻي ٿو پاڙي ۾ دوڪان کوليو آ لوچي پئسا نه ٿو ڏي. ها هن جا به پئسا نه ٿو ڏي. ڏيندومانس نه پهرين تي. ننڍڙا اچن ٿا، مان کي احساس ٿئي ٿو، نياڻي ننڍڙي اها سودو روز 700 جو سودو 6700 رپيا ٿي ويا اٿس. اڙي اڙي سودي جيڪو کائو ٿا ان جا ته پئسا ڏي، ڪمائي ٿو ڪاڏي ٿو ڪري. هيڏي منهن تڪي هاڻ ٿڪي ڪيئن ٿئي ٿو. اهو به ادا مسئلو اي لانتي رو. آخ لعنت ٿي عشق ٿو ڪري. ٻڌي نٿو ٻال بک تي هي عشق ٿو ڪري. شرم ڪر ڀيڻا شرم ڪر ڪهڙو اهڙي تنهنجي عزت آئي هاڻي هوٽل تي ويٺو آهين. منهنجو دوست ويٺو آهي منهنجو ڌاميڙ آ مان توکي پهرين تي نه ڏيان پوء تون چئو نه ڌاميڙ آ تون ڌاميڙ آ نه. گهڻا واعدا ڪيا ٿي اهي. هي ويندو هاڻي توسان بس پهرين ته توکي ڪليئر ڪندومانء. قرآن کڻي کڻي هو منهن ڪارو ڪيئن ٿيو اٿس، منهن ڪيئن سڙي ويو اٿس. ادا هاڻي هن پهرين تي ڇڏيس، جو نه ڏي ته پوء مان ويٺو آهيان ڪو ڳالهه ناهي. سائين هن جو تون ذمو کڻين ٿو. ها پهرين تاريخ جيڪڏهن توکي نه ڏي نه پوء تون مان ڏي فون ڪجانء. اڙي کير وارو به آيو دادي. گهڻ ذمہ کڻندو وت تون پنهنجو گهر وڪڻندي هن جي. هير ڪير آ؟ هي کير وارو آ کير وارو کير ورتو آ هن کان. سائين بس جيڪو کير پيائجي پيائجي بند ڪر ته ڀلو ٿي. بند ڇو ڪيان مان پئسا ته وٺان. وٺ روڪ پئسا ملتائين. نه پئسا ڇو ابا پئسا ڏي نه ڇا آهي. تون ضامن آ هي دوست آ منهنجو هي دوست توکي ڏيندو نه پئسا ويٺو آ نه مان سان گڏ. ها چئي چئي ابا ڏيندي پئسا هن جا. مان توکي ڏيندم پهرين ٿئي ڀائي پهرين ٿئي ٿو. نه رڪشو جو کپائي اهي پئسا ڪاڏي ڪيئي. اهي هيڏي. هيڏي اهو ڇا آهي هيڏي ڇا آهي نڪ ۾ اهو ڇا ناس ڏيندو آهين ڇا. نه ري هلو مٺي ها. عشق ڪرڻ هليو عشق ڪرڻ هليو لعنتي عشق ڪرڻ هليو لعنت لعنت ڪار وئي گهر ويو سوتي وارا ڪڍ ڀڄندا ٿا وتن هي عشق ٿو ڪندو ادا ڳالهه ٻڌو هي مان هٿ ٻڌي عرض ٿو ڪيان مهرباني ڪري پنهنجي ٻچن کي ٽائيم ڏيو پنهنجي ٻچن جي لاء ڪمايو باقي ان خالي پيلي عشق بازين ۾ انهن پنهنجا پئسا نه وڃايو پنهنجي ٻارن کي پنهنجي گهر واري کي پنهنجي ٻچن کي اسڪول پڙهايو تعليم ڏيارايو ۽ جيڪو خرچ ٿئي پنهنجي ٻچن تي خرچ ڪيو پنهنجي گهر تي خرچ ڪيو باقي لانتي ڏٺو نه سڄا ڪار وئي، رڪشو ويو، گهر ويو، پيء جي پينشن وئي، هاڻي قرضي روز ٿا هن کي ڳوليندا وتن، لعنتي کي وري پوء به. اوهان هي ڏسو، مهرباني ڪيو، ان شيء کان پري رهجو.